ٹکر بلوچی۔ تئی نام واجہ شے چراگ ہے؟ جی، شے چراگ۔ شے چراگ، تو مئے چاروکاں گوشداروکاں چے اشکنائے؟ واجہ اسحاق خاموش، درست اشکنائے۔ بگوش واجہ۔ جی ملے بارے کوش سباہانی، گو ترانگاں پرین ہماہانی، گو ساچ و ساحل بے نمبو نودانی۔ واہ۔ ساچ و ساحل بے نمبو نودانی، گو دردپیں کاڑ و جوانیں جودانی، و کوکو و نالگاں کپوتانی، و گوستگیں دور و پیشی روچانی، و یاد منا کاینتیں بلوچانی۔ واہ، واہ، واہ۔ یاد منا کاینتیں بلوچانی، گو جیگ و جیگبند و پندول دوچانی۔ واہ۔ پادے ہما پلی ایں سواسانی، و نوبت شت کلیگ و کپاتانی، و کمب و بار گپتاں سارتیں آپانی۔ واہ، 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 واہ۔ کمب و بار گپتاں سارتیں آپانی، گو آ رماک سیاہ گواتیں شپانکانی، گو پاچن و تشتر و گتاچانی، و ڈاچی دنزوکیں گاراں ہرانی، و کائیگر درانکوکیں کوہ و کورانی۔ واہ، واہ، واہ۔ نریان سروکیں درک و دورانی، ہما ہزکے بزبزتیں توارانی۔ واہ۔ ہما ہزکے بزبزتیں توارانی، و منتتاں کاڑاں پہ دل و جوانی، و رہسری ملدار و بلوچانی، و نندگ و دیوان چوڑ بروتانی۔ واہ، واہ، واہ۔ گڑا بستگاں سانڈاں ہرچی کمرزانی، و مہمان اتکاں دوریں ملکانی، و جوڑی و وش اتک و مڑایانی، و وش رواجیں گوں مہری پلانی۔ واہ، واہ۔ قیمتی نریان بستگ سنجانی، و زہم شیرازی اسپر نامانی، بلے نرم و نازرک چابک ہپسانی۔ آہا۔ مکران سرسبزا بلوچانی، مرد میار جلیں آ گدامانی۔ واہ۔ کوہی آہو گو کرگوش تلانی، توار ہما دھتیریں خدنگانی، سیدے ایر گپتاں برزیں کوہانی۔ واہ۔ پاچنے بورینتاں تلارانی، و شادہاں اتکاں مرد شکارانی، و درتکگاں کانٹے کوہ گرانڈانی، بلے افسوس تئی سالونکیں سیادانی۔ واہ، واہ۔ ہر سب داتنت پہ مرداں مہمانی، دائم دیوانا ہوت و رندانی، پشنی بر و میریں نوہانی۔ واہ۔ قوم دہانی گو دنگیں آسکانی، و ملک و سرسبزا جوانیں شیہانی، دا گوادری عالم و فقیرانی۔ واہ۔ دائم دیمپاناں جنگی سہلانی، آہنیں پھلاں قوم و براتانی، بلے یاد منا مرچی کہتی سیبی رندانی۔ واہ۔ یاد منا کہتی سیبی رندانی، چاکرے شہک مڑایانی، گونہ مرچی میران نامانی، و ہیبت و ہکل و ستایانی۔ واہ، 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 واہ۔ گوہرام لاشاری پرزند ہوتانی، ہچ نشان مرچی نیستیں آہانی، ارس چراگ کہ کایاں چمانی، و پر بنتیں شے کوردپی کانی، من نشتگاں غمگین و پریشانی۔ واہ، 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 شے چراگ، باز، باز مہربانی، منتوار واجہ۔